from Asia's highest peaks to its valleys downstream, how people and wildlife are coping with climate change. Voices from the roof of the world. Hemen izimin ise boğaz ya da muhabbet. Fotoğrafi kayı şok müce dünya ko dek ki hua ki bayi apne ilaqe ko promote karne ke liye ek hi yehi rasta hai ki fotoğrafi ke zariye ki hamara culture ye hai hamara tradition ye hai hamara ilaqa ye hai aam tasavvur ye hai ki Gilgit-Baltistan ek khoobsurat ilaqa hai لیکن عموماً ایسا لگتا ہے جیسے لوگوں کو اسے کسی کی خوبصورتی نظر آتی ہے جو لوگ یہاں پر آتے ہیں پکنک منا کر چلے جاتے ہیں بہت ہی کم لوگوں کو یہ پتہ ہوگا کہ یہاں کے کیا مسائل ہیں ۲۰۱۸ بعد سوتا اچانک گلیشیر پھٹا بیتی ہرا ای جھیل بنا ہوئی ہول کم کم بوشیشر پیشنو چار بجا ای اچانک ہاش ہواس نسا بم دما کا کر دو ات دما کو سن جو سترانا ای شا کو شونا تے یار چت نش بولست بس دس منٹا ما دورا ترش ہے جیل کے وقت کے سوئی بات تیس دور خالی بات سوتو شوئی ہت ڈوبا ہونی سکول شوئی پشینا سکول شوئی ما کانات باغانی ما ته هاشوی کی ما ایچاما چه دینون است
با تقریبا 22 شیل درشین ها بات سوات که وقت که های شیل درست بات سوزه های را اسپانی شیستن مشکل هنی ساش نو نه هنی جاگه شیر یومونو هارا باشیستا هیم که پرای نه دار لیکی کس با جاگه شیر نه آنی سامان لکی کجا آش؟ آن زمانی سامان غذاییشن. هه، آنی خدا ازشون شکر شه باس. پوگنیشی کجا آش؟ هه، گوتا هاشو چه نمالیت همش باغو شوی اترم آجیلیش تکرارشته. هایرا هاشیش تکت جاگانه کی کیس ماجیل شانونشی شتکن. Hei, ma apjaură nimeni, gucea jamă și eu. Hai, e că și ugura în pașă, pașă, ta îndurună, zice, adrăini, vini și siarcă. Chiaba, ma e chiliona voi, ma e saicăl, zice, adrăini voi. Iha! Fizetin dar kute sifan gilahayetin dar kut miyabat ya anan sham asiyate ya bahek tilaya cham tabutuniyat tanay nay na tanay na ya dar kut damanamba chacha ke bemari ude ya shonomana takriban 18 sal ka 19 sal shuru dun ya ते वातु दे दर कुछ बहुत खूबसूरत जादू हूँ। मैं दर कुछ बम 2010 सलाह पे वजह सुम मैं तो मैं हकीजान सुई मैं ज़मीन सुई मैं दरअसल सुई मैं खातुन तबाम ही मने बेगुंजाइश ही मने बस यद बेगार भी मने बेगार नहीं हूँ मैं ख़ुदाया मुँह तो आने हुरीचे चल आने मियुनिया बहाल भी मयन میسنن که همون تو خو خوری جه چون ایم ایمی گتی مشان بود سور بی اصل وجه گتی دوگا علاقه و دی جنگل نام ختم منی سه موس تی جنگلی دست چیم تک اش آمودو دلان تی جنگل خاتم نی دال ثانی شی چاره اولی شی اگر دان واری که کوکاریار ملیه ول چیم نی سه موس تی چهل تی سه سه دان بوت دشی از جنگلی پی جنگل خاتم نون دو امام یعنی فوکس دوری اش جا جماعت هاتون داسه شرمان ترسار جدین Se apocase ischivoaste timp du a coresajne nu vapas te raport și manca. Gilgit Balkistanul de se bijaga gâte hatun dastu. Sia, mola idaraga ușica iaue jajamata macani doi. To doi în sia. Nima aher, ricar anasran. Te gândici mimia bujedata nu te gașne hatun dastu de. Cicțum haverim मैं चेक तुम ज़्यादा गोस की वतन याद बुनियाम मैं यहाँ पे फर्स्ट एड में काम कर रहा हूँ कि शुरू शुरू में 20 साल पहले जो हमारे पास जो डिजीज आती थी वो मुख्तलिफ नोयत की थी लेकिन अब मैं देख रहा हूँ कि मेंटल हेल्थ की बहुत सारी इश्यूज यहाँ पे है तो घर में आयनों जहाँ चीज़ रहना मालूम है, आयनों में बहुत दुनिया,
Zrana mana ga amur arche lamna to asta akimai. Jab bhi koi disaster hota hai to log mere paas aa jate hai ki bhai hame neend ki goliyan de do. Mujhe kuch dino se neend nahi aa rahi thi jab meri jo hai ghar chala gaya ya mere khet chala gaya. ये सैलाब की वजह से लोगों की जिंदगियों पर बहुत ज़्यादा असरात आ जाते हैं. पूरा जो ये दरकुद का इलाका है ये यहाँ पे मुख्तलिफ किस्म के कुदरती आफात वो रोज़ ब रोज़ बढ़ रहे हैं. ठीक है ना, आप ये सामने आप गली शेर देख सकते हैं. यहाँ पे ये गली शेर तो आपको नज़र आ रहा है बिल्कुल सामने है, लेकिन उससे नीचे भी एक गली शेर है. तो हो सकता है ये भी किसी टाइम पे आउटब्रेस्ट हो, ये गली शेर भी आउटब्रेस्ट हो, ये फिक्र भी हमें लाहक है. तो इसी तरह का कोई सिचुएशन आ जाए तो बहुत ज़्यादा परेशान कौन है. तो यहाँ तक मैं समझता हूँ यही है कि ये ग्लोबल वार्मिंग का एक बहुत बड़ा वजह है. हम इस एरिया में 50 सालों से ले रहे हैं. फ़र्ज़ करें कि मौसम अचानक ख़राब हो गया है, तो इसमें हमें पता है कि अगर आइंदा 48 या 72 घंटे तक ये मौसम इसी तरह से ख़राब रहे तो इस नाले से सैलाब आने के चांसेस है या सर्दियों में एवलांच का ख़तरा है. ऐसी सिचुएशन में एक तरह से कि गाँव के जो नौजवान थे उनको एक तरह से एक ड्यूटी दी हुई है, तो उसको रात को टार्च लेके एक रखाली करनी पड़ती है कि भाई अगर वहाँ से राख फल हो तो हम घर वालों को बता सके, या सैलाब आ रहा है या अगर एवलांच का खतरा हो तो हम घर वालों को बता सके कि भाई आवाज़ें आने लगी आप घर से बाहर निकलें. जंगल एकांदर कोसी ये यहाँ हमें इस पर दूर zaman her dia madiş kalar. Selab gitti de sal hoyna ava porik dinu başta. Maş poristam diki grim gram bi kova de rupa jrih kora rupa başta. Selab ayta na jilengani. Kiça bom sahil matra. Mami kendi bu zaman mami kendi spa poris. Miroy بشومان سون. همین تن هاشی نه. آورات تو تک دیس زولیم شه. آورات تو ترینیان تو باقا دار دینگه. شاپیک دیماش کینگه لیکن خرچان ندونی. چو بیز گنده نشورت کنیم. با به سکون کی استن. آرار نگه ویلن دیوشتن دکتر. تی طبیعت بفا؟ طبیعت خراب تی بفا. پریشانی وستا نه؟ وستا؟ پریشان وستا. وستا امور پریشانه تی؟ کمور دوایی نستا؟ نست. جان و ما پروسی دیا سور ما کامرو رشته دار دی باین اور
ho kyah ki hardie lu hoy git matre ran avato madat ai cordul tău, dar spun, am bătut cheese, că tu îi gilosă bineniște, cine bineniște, iubca iute, crpam bineniște. Îi tam bătut bineniște, iubca iute. Mi rog de ce să bătut, rog de ce da te fon, zindagi rog de. Pentru că nu cum ar fi nezu nas să ieși, nezu nu vor să ieși. Dar mi-e și șorbă să zaron ce zvost. Nedrum jite, nedrum pite, nedrum zgarak, nedrum molvos, nedrum holvos, e citrumos, nedrum tanho, e cinast. De mi-e și-l șar, mi-șbârăm râhuc. Vorbă ce zrăște, nana, că vorbă să crau, n-ai, să crau, n-ai, că ce s-o tăi vorbă ară câtăi. Vor nu am mol, de să-n zmin, de să-n să-n dan zgar, în să-n mișhul oțân. Hați go, de să-n năstii gion, în ce-i șaci gion? Am bă ce zindăghi, gătii pe zindăghi n-ast. Kevat kia selap hai, ani se vau hici kia ahnek. Basi shiltero hamos jago ai hod ditiso. Ian ce o shirim banu a briu man este ma janot e po sukunat mat kia ahkiesko. Kino ava hai jaga briu man, kte va kia ahtot e domna burtuar di ai nise tu ki tan marzi goli pre khoda na khastas kia ahki hoi va amates. Tere tam lak khoda e tole pui ju e bilo. Hade ha kaag bemar honi mana sakite lunen dawai. Har mata pu kamra mo kai kya wa fete ka bilalma. I dafa di ki ma dur ni sira wa herabi tandura lolgo. Igana tare man he. Ya kurar hai ki spa duro hai he. He spa mosh veran kor petsis tare ma qahar digen o lali man di ki ke khabar. Ma dur ke ni sir di ava chira bi ni shim. Mose yar zemin ya laki. Zemin tüm ya zem bas rim çartı. Başa rim etim rim etim rim etim ya. Başa ki barin tüm kandusi ya orim basayız. Ama nuher demeye. Bud nuher demeye. Suru mete paisala te dunga ko idara kaman makani mi do ina mene khoshani te tenga to ne mi khara makan do che mi sukul ka manasti mi aspatal ka manasti mi je mahana ka manasti mi par ka manasti mi kya o nyu hor khoshi ya niate nyu ha fasi ya niate mi akula de mi mo masala mi akula de mi man mi akula de mi shikasta ban mi yulun ka kabura bi میوغه سکول بی بیمار اسپیتال بی عبادت جماعت خانه بی صرف اكو می مزدوری نشیرم اسمان متان زمین دنگ کوبان یا تو زمین می موله یا بسار جام تک یا چلین یا جام تک سیاته گندی ورزش می زده Başa mesela bir nimi tu zemindari kulmani tu nuhur cedi mi yazı. Ba duru içim cazun kulmani siyata da bul parak diyeyim. Girtunduk ya. Güzel ya.
تقریبا هفته بود تا دیگه تا که ولی زده بود نه اون گل گوچین دکلوری اخو زیاد دل زیاد دوم اخو در کدوم مولی جاگ مازوری بو پرخانه پی لیکن اخو دا جاگ حاول احساس مری که جام مازور مونم با دل و مولا گویا هر جاگ جا چرم تو آیا چرم جی آیا نا اخو تے مملو ایمین دو ایمین دو تے بالکل بے مس کو امیشین نو قر با کو مس کو گین یامن در کدوم سوچم چوا گاد سروا na chama il y a tout là là c'est gari un demi il y a des grimes il va dire c'est tout là il y a qui sera mal là اگر موسندی می علاقه ولی یا تم علاقه ولی منی که یا وست صحیح دایت چنگو بشا کارتوی پچھلے سال اسی سیلاب نے آ کے ہماری فیملی کی ایک دکان تھی وہ بھی اس نے بالکل منہدم کیا ہوا تھا اس میں 5-6 لاکھ کی مال تھی تو اس میں سے ہم چارانے کی کوئی مال بھی نہیں دکھا سکے تو آپ خود اندازہ کر سکتے ہیں کہ ایک آدمی کی اس کی دل کی جو ایک حسرت ہوتی ہے اپنی جائیداد کو بچانے کے لیے یا اس کے نقصان کے بعد جب اس کے دل پہ گزرتی ہے تو یہ بہت زیادہ تکلیف دہ مرحلہ ہوتا ہے مجھے بھی احساس ہوتا ہے کہ بھائی یہ کیا ہو رہا ہے اس علاقے کے ساتھ کیا ہو رہا ہے کیا کسی کی بد دعائی لگ گئی کیا کچھ ہو گیا ڈر لگتا ہے بالکل ڈر لگتا ہے یہ ڈیزاسٹر جب سے زیادہ ہو گئے ہیں تو لوگ یہی سوچ رہے ہیں کہ بھائی یہاں سے نکل جائے یہاں سے جو لوگ نکل گئے ہیں وہ آج جو ہے ہم نے اچھی پوزیشن میں ہیں میں تو یہ کہتا ہوں کہ بھائی یہاں سے جانا چاہیے حالت دی مانا گتے علاقہ گزے موشان موشان کا گزے اس تو نا مسکن منن دوا بھائی کی شولان سنم بین گیج تکلیف میں مزا روڈ تے تکلیف دوا یا مثلا تے کا سہولت بس کا پی دولو جو گنی مدد سکول سہولت اپی یا مجھے یہ دوا کا مانا کس میں یا حق مجھے یہ نہ دوا دے بے شک سر ہاتھ دوا ہے کہ سہولت میں کی چھو چھو گتے علاقہ یہ کا گتے جا دوا یکی رکھو کہ سہولیت ہی آئین میں جنسی میرے کھیلے تکلی دو اور تے باوجود کہ جا آئے گوزے جا کا تن تنگا پا یہ خوش با جا کو ہوشی مگے دیسی لیکن انشاءاللہ جا آخری عمر خواہش جا کو یہ ہوشی مجھے تیسی ہوئی ٹھیک ہے تو کمرہ جنگا دری ای جی جائے آس کی گرمی ہم یہ دی گسر موسی والتا سندی دفع دی ہے تا میں نے وہ حق کا دکان کا تو یار رہتی نا تے باوجود کا مسئلہ انہوں تو تے وقت سمہ کھوکا ٹھوشی ہم ہوگو کہ افات ان گو بو گون جندوا ان گو چون بمو دے تیو دے زیادہ بھی سوما تیو اک سوما ایجا یشو میں ان دو کم بنا گو گوتو سن تکلیف میں سو سائی میں دوا بچے پریشانی گو بائی سائی میں دوا کہ بھئی کوان کا گوتو زندگی پر گوتو موشان کا گوچھو لام سن تیو بو گو بو گون جندوا کمزوری کا احساس کرتے ہوئے یہاں سے بھاگ جانا یہ تو انسانیت کی اصل اس کے فطرت کی بات نہیں ہے اچھی بات نہیں ہے حالات کے ساتھ مقابلہ کرنا ہے حالات کے ساتھ لڑنا ہے یہاں سے بھاگ جانا اس کا مطلب یہ ہوا کہ ہم ہمت ہار گئے ہمت ہار کر ہم کہیں اور جائیں گے وہاں ہمیں بچاؤ ہوگا ہمارا ہم وہاں ہمیں سہولت ملے گی یہ تو اللہ تعالیٰ کا ملک ہے جہاں جاؤ گے اللہ تعالیٰ رزق ضرور دے دے گا وہاں بھی آپ کو بھوک کا مرنے کا موقع تو نہیں ملے گا لیکن اپنا گھر سب کو پیارا ہوتا ہے جس جگہ ہم پیدا ہوئے ہیں جو بھی انسان جہاں پیدا ہوا ہے اس جگہ سے اس کی پیار بہت پیار ہوتی ہے اس سے محبت ہوتی ہے اسی طرح میرا ذریعہ میں
میرا عقل بھی یہی کہتی ہے اور میں خود بھی یہی چاہتا ہوں کہ میں یہاں پیدا ہوا ہوں یہاں جس طرح جتنے تکلیفات آ گئے اور ان تکلیفات کو برداشت کرنے کے لیے اللہ تعالیٰ نے مجھے طاقت بھی دی اور میرے لیے وسائل بھی پیدا کیا اور اس طرح میں چاہتا ہوں کہ نہیں میں اپنے جگہ سے تنگ نہیں ہوں سبھی اس میں گھٹن محسوس ہوتی ہے ظاہر ہے میں بھی ایک انسان ہوں اور انسان کو جو ہے اس طرح کی فیلنگ آ جاتی ہے واقعی اس طرح کی سچویشن میں اپنے ساتھ بھی ہو جاتا ہے کہ میں ڈپریس ہو جاتا ہوں کبھی کبھی جو قبر کیا کسی ہیں اینا نشد ای جور شد هتان سرو هچار آخدره مارست های ده ها اورتان دیکونی نشا اورتان تان زندگی ار تان کی هانی بو بزار کی هانی ه افیون جو تی تان سرو ماری نیم باس خاتوک هد کمارو دورگی کنا نانوشتات تان تایی پیک برن نا هی نانوشتات ای تو ٹوکیر برن تی جوری اصور هی نانو تی پسا همیشه تان سو کھت اقجو بومن از پسا سمای زندگی سار او تان سو رو کی مارست خلیت ری کمورو بی اصو تان سو ماری کن تی نان دیسو ایرا بی جورو بود کو جور اف ایرا دیتی نا تی نان دی تان سو اٹکو بری اصو جوڑا کھائے زرعی کھائے نہیں بے ماتر تین تو شاو گی کی ہوا بی کی مجھو بیدا تان سور ماری ہوا دی دے ستا ہوا دی دے ہٹ کتوری بے نانو کامرو اسو شوی جان و شوی ہے کی بیری گوشا خمجتا ہے کی از جوت ختم پشتے کمور تے غارم و غارم رای دی ٹیپ ہونی ہے کی میری ہر تازہ سونا اسپان کلیان ہٹ کبھی ہلال دینین هتان گوشت نخمینه چون چیز پس اخو گلیفتار بسید هکی می ودی نم اگر تیز ها ایمی تاتاری راه شاو بچه دوشت چون چی کلانجو نزان ایگور یک دیر ادرست پات مات پورا نومه دیس پا ما قهر دیس که ما دیس که لار کرد نه تو لوکی پر تا لوکا آهگمی خدای سر دیه دعا کمان که های ما حال ارمان نزی خور جاقا با بغان که ما جیلین زندگی جمعی ہمیں اپنی زمین سے محبت تو ہے لیکن یہاں کوئی خاص مستقبل ہمیں نظر نہیں آتا کبھی کبھی لگتا ہے کہ ہماری پریشانیاں سننے والا کوئی نہیں ہے آخر ہم میں اپنے مسائل کس کو سنائے اس لیے غصہ بھی آتا ہے ڈر لگتا ہے کہ کئی ان وادیوں کی خوبصورتی میں ہمارا وجود
स्कूल में जाएं।